الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور اج یقیناً جھوک دے رنگ پروگرام دے جیہڑی شخصیت، جیہڑی ہستی میرے نال موجود ہے، میں بذات خود وی انہاں دا بہت زیادہ پرستار ہاں۔ ساڈے سرائیکی وسیب دی کوئل، ساڈے سرائیکی وسیب دی بڑی خوبصورت آواز، اور یقیناً سرائیکی وسیب دی پہلی او آرٹسٹ ہے، او پہلی او فنکار ہے، پہلی او سنگر ہے، جنہیں انقلابی ترانے ڈھیر سارے جنہاں دے اساں سنے۔ اور یقیناً میں سفر کریندے کریندے اج کراچی پہنچا۔ میڈم اساں انہاں دا سب توں پہلے تے شکریہ ادا کریسوں کہ انہاں اپنے قیمتی وقت دے وچوں ساکوں ٹائم دتا۔ انہاں دا میں تھورائت ہاں، انہاں دیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور انہاں نال اساں سب توں پہلے انہاں نال گفتگو شروع کریسوں اور انہاں کول پچھسوں کہ تساں موسیقی کتنے عرصے توں کریندے پئے وے، کیندے تساں شاگرد وے اور کیویں تہاکوں مطلب شوق لگا، تمام گل انہاں نال کریسوں۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ سب توں پہلے تمام ڈیکھن آلیاں کوں، سنن آلیاں کوں، میرے سرائیکی وسیب کوں دل دی گہرائیاں توں سلام پیش کریندی آں اور میں بہوں شکریہ ادا کریندی آں کہ تساں ملتان توں اتھاں آئے وے۔ یقیناً میرے کنے الفاظ کائنی کہ میں بیان کراں۔ اور جہاں تک سنگنگ دا سوال ہے، تساں آکھیے کہ بھئی کتنے عرصے توں شروع کیتی ہے، تقریباً 2017 وچ میں شروع کیتے اور میرے استاد فلپس، جنہاں دی میں شاگرد ہاں۔ ٹھیک ہے۔ اچھا، اے تہاکوں مطلب شروع توں شوق آہی یا مطلب حادثاتی طور تے تساں گلوکار بنے؟ ایں ٹائم اگر میں اے وی آکھاں تے گھٹ نہ ہوسی کہ ساڈے سرائیکی وسیب دی تساں عابدہ پروین ہی وے، ساڈے سرائیکی وسیب دی تساں میڈم نور جہاں ہی وے۔ مہربانی، شکریہ، بہوں بہوں شکریہ، تساں اتنی عزت ڈتی ہے، لیکن اے ہے کہ میرا شوق ہا۔ اچھا۔ مطلب میں پہلے پروگرام وچ ویندی ہم، سندی ہم، ایویں آہستہ آہستہ مذاق مذاق وچ ہک دفعہ میں مائیک پکڑ تے گانا آکھیے اور میرے کوں اچھا لگے، کہیں مشورہ ڈتے کہ توں وی گانا آکھ، ول میں آکھیے، اللہ تعالیٰ دے کرم نال او گانا میرا ہٹ تھی گئے، خرچہ ساڈا تے نخرے لوکاں دے۔ جی۔ ول میں سنگنگ شروع کیتی ہے۔ اے واقعی صرف گاونا ہی یا حقیقت وی ہے کہ خرچہ ساڈا، نخرے لوکاں دے؟ کجھ حقیقت ہے، کجھ حقیقت ہے اور کجھ شوق ہا گانے دا، اور گانا شفیع زخمی دا لکھیا ہویا تے اچھا لگے اونکوں۔ پہلے انمول سیال نے گایا۔ میڈم، سرائیکی وسیب دے وچ تہاڈا، وسیب وچ کیہڑا علاقہ ہے تہاڈا؟ میں بیسیکلی ملتان دی ہاں۔ او صدقے، تساں وی ملتان دے وے۔ جی۔ جھوک ٹی وی وی ملتان دا ہے۔ اچھا چلو، اللہ خیر کرے۔ تے کراچی کتنے عرصے توں تساں شفٹ ہوئے؟ کراچی میں سن 2000 توں۔ اچھا۔ پہلا گاونا کیہڑا ایسا ہے جیندی وجہ کر کے تہاکوں اک اللہ رب العزت نے بہت زیادہ شہرت دتی؟ اور اج تے خیر تہاڈے ڈھیر سارے گاونے ایسے نے، لیکن پہلا تہاڈے موسیقی دا کیہڑا ایسا گاونا ہے؟ خرچہ ساڈا تے نخرے لوکاں دے، جیویں میں دسیے تہاکوں۔ اوندے بعد میرے سرائیکی ترانے تساں سنیے ہوسن۔ جی۔ نیلی ٹوپی اجرک، عشق سرائیکستان، سندھی بلوچ پختون پنجابی وانگوں، اپنی الگ پہچان منگدوں۔ اے ترانے، مزید وی میرے ہک ڈو ترانے ہن جنہاں کوں میں ہن ویڈیو کرنے۔ میڈم، صرف پنج آئٹماں دا ہک ہک انترا سٹائی، ول اوں توں بعد اساں تہاڈے نال سوال کریسوں، کیونکہ ساڈا سفر ڈیکھو اور اس سفر دے وچ آئٹم۔ جی ضرور۔ کیا ترانہ؟ سب توں پہلے تہاڈا جیہڑا گاونا ہے، او سنویسو، ول اوں توں بعد مطلب ترانہ، جیویں تہاکوں مناسب لگے، جیہڑے جیہڑے آئٹم۔ اللہ دی شان اے، دل پریشان اے، جیہڑا ملدا اے بندا اے خان اے، لگدا ہن ارمان اے وے خرچہ ساڈا تے نخرے لوکاں دے۔ واہ۔ وے خرچہ ساڈا تے نخرے لوکاں دے۔ کیا بات ہے۔ وے خرچہ ساڈا تے نخرے لوکاں دے۔ ناظرین، ایہہ عام روٹین دی گال ہے۔ خرچہ کہیں دا ہوندا ہے، نخرے کوئی کریندا ہے۔ میڈم، تہاڈا ترانہ ہک میکوں بڑا پسند ہے، نیلی اجرک ٹوپی پا۔ حقیقتاً میرے ناظرین نے، جھوک دے اتے اکثر ساڈے لائیو پروگراماں دے وچ میں ترانہ ضرور چلینا۔ اور اج میرے کول سوال ڈھیر سارے ہن، لیکن جڈن میں تہاکوں ڈٹھا ہے تے نال ملاقات تھئی، حقیقتاً برملا او تمام جیہڑے، کیونکہ میں بہت زیادہ تہاڈا پرستار ہاں اور میری خوش قسمتی ہے کہ تہاڈے میں نزدیک بیٹھا۔ بہوں شکریہ تہاڈا اتنی محبت دا، پیار دا۔ ترانے چ جتنی وی میری محنت ہے، ہوں توں زیادہ تساں سنیا ہوسی روہی گولڈ دے ملک غفور صاحب ہن۔ ترانے چ یقیناً میکوں گھن تے آون والے او ہن کہ اپنی قوم کیتے کجھ کرو۔ ول ترانے وی لکھوا تے ہناں ڈتن، شفیع زخمی کنوں وئی، رفیق ساحل کنوں وئی۔ اے ہناں دی محنت ہے اور ہنیں تے خرچہ شرچہ وی ہنیں خود کیتے۔ غفور ملک صاحب تے پتہ نہیں ساری سرائیکی وسیب دے جتنے وی فنکار ہن، میرے خیال وچ کوئی ایسا فنکار کینی جیہڑا انہاں دا احسان مند نہ ہووے۔ جیہڑا انہاں دا احسان مند کینی، او فنکار ہی کینی۔ حقیقتاً محبتاں ونڈن والے لوگ ہن۔ اور میں اگر اے وی آکھاں تے گھٹ نہ ہوسی کہ سرائیکیاں دی پہچان کراون والے کراچی دے وچ اے او برادران ہن۔ اللہ رب العزت انہاں کوں سلامت رکھے اور اللہ رب العزت انہاں دا دسترخوان وسیع کرے۔ ہن گاونا سنوا دیو، باقی بعد گل ہی کریندے رہسوں۔ نہیں، بے شک پہلے تساں آکھیا غفور ملک، ایندے وچ کوئی شک نہیں کہ سرائیکیاں دی پہچان ہناں کری۔ اگر میکوں کوئی چند لوگ وسیب تے جاندے نے اپنے، تاں زیادہ تر غفور ملک دی ہوندے وچ محنت ہے اور کاوش ہے۔ ایں ٹائم تک غفور ملک صاحب نالوں زیادہ لوگ تہاکوں جاندے نے۔ تساں جیہڑا کم کیتا ہے، تساں جیہڑے ترانے، یقین منو، میں تہاکوں ایویں نہیں آکھاں کہ تساں سرائیکی دی میڈم نور جہاں ہیوے۔ اور اگر میرے تے کوئی شخص، میں اپنے پروگرام وچ آہدا بیٹھا، جیندا دل کرے میرے تے تنقید کرے۔ تساں دیکھو، تساں ساڈے وسیب دے جیہڑے فنکار ہن، او کہیں کولوں گھٹ کائنی۔ اور انہاں دے وچ ایں ٹائم، کرنٹ ایں ٹائم جیہڑا تہاڈے حوالے نال تہاڈے ترانے، تہاڈے گاونے، اور میں اے وی آکھساں کہ شاید تہاڈے پچھوں کہیں ایسی ہستی دی دعا ہے، ایندے چ کوئی شک ہے نہیں۔ ورنہ بڑے بڑے لوگاں نے کوششاں کیتیاں، ساڈے سرائیکی وسیب دیاں بڑیاں بئیاں وی خوبصورت آوازاں نے، تہاڈے تے اللہ دی کوئی وکھری عطا ہے۔ تے ہن ترانہ سنویندے پئے وے۔ نیلی ٹوپی اجرک پا، میڈا یار سرائیکی آ۔ نیلی ٹوپی اجرک پا، میڈا یار سرائیکی آ۔ اپنی پہچان کرا، میڈا یار سرائیکی آ۔ اپنی پہچان کرا، میڈا یار سرائیکی آ۔ اساں تخت لاہور دے قیدی ہن بن کے جی نہیں سکدے۔ ہیں اساں وی پاکستانی، گھٹ گھٹ کے جی نہیں سکدے۔ ساڈی اپنی ہک پہچان اے، ساڈی جان سرائیکستان اے۔ اٹھی جاگ توں ہوش اچ آ، میڈا یار سرائیکی آ۔ اپنی پہچان کرا، میڈا یار سرائیکی آ۔ اصل وچ میری طبیعت ٹھیک ہے۔ بالکل، بالکل، تہاڈی طبیعت ٹھیک ہے نہیں۔ وجہ توں کافی گلے دے وچ پرابلم ہے۔ میں میڈیکل توں میں مطلب دوائی کریندی پئی آں اپنی۔ ہیں وجہ توں کافی عرصے توں میں سنگنگ توں میں دعا گو ہاں اور سارے جیہڑے ناظرین ساڈا پروگرام ڈیہدے بیٹھے ہن، اللہ رب العزت تہاکوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ لیکن ایں ترانے چ میں تہاکوں ڈنڈی بالکل نہ مارن ڈیساں۔ ایندے چ ہک فقرہ ہے جیہڑا تساں لسانیت دے اتے آکھیا ہے، او ضرور، پتہ نہیں کیہڑے انترے دے وچ ہے کہ جڈاں اساں کوئی سرائیکی صوبے دی گال کرینے تے اوکوں تساں لسانیت آہدے وے، او اگر تہاکوں یاد ہووے تاں غالباً اسے ترانے چ ہی ہے۔ ایندے وچ میرے خیال وچ میرے کوں لگدے او سندھی، بلوچ، پختون، پنجابی اس دے وچ۔ جی، جی، جی۔ سندھی، بلوچ، پختون تے پنجابی وانگوں اپنی الگ پہچان منگدوں۔ سندھی، بلوچ، پختون تے پنجابی وانگوں اپنی الگ پہچان منگدوں۔ اے جنوبی پنجاب نہیں چاہیدا جناب، صوبہ سرائیکستان منگدوں۔ سندھی، بلوچ، پختون تے پنجابی وانگوں اپنی الگ پہچان منگدوں۔ ووٹ ڈیندے ریہوں، دھوکا چیندے ریہوں، گودا حق ساڈے دے وچ بولیا نہیں۔ اوندا اے حال اے، او وی کئو مال اے، ساکوں ایں رولے بے کہیں رولیا نہیں۔ انج صوبہ بنڑیسوں، انج صوبہ بنڑیسوں، 23 ضلعے رلیسوں، ایہو جیہاں صوبہ خان منگدوں۔ سندھی، بلوچ، پختون تے پنجابی وانگوں اپنی الگ پہچان منگدوں۔ سندھی، بلوچی تے پختون دے وانگوں اپنی الگ پہچان منگدوں۔ اچھا میڈم، ایہہ دسو، ایں ترانے توں بعد تہاکوں کوئی ڈر نہیں لگا یا کوئی ایسی، کیونکہ ایں ترانے دے وچ اتنے اک سرائیکی وسیب دا درد ہے، سرائیکی وسیب دی تکلیفاں ہن، یعنی تساں سدھا اگلے کوں آکھو کہ بس یا ساڈا حق ڈے تے یا ول اساں تیرے نال پتہ نہیں کیا کریسوں۔ مطلب تساں ایسا کرن تھی ہے کہ تہاکوں کوئی دھمکی یا کہیں ہراساں کیتا ہووے یا ایسی کوئی گالھ کرن تھئی؟ جی، کافی میرے نال مطلب کمنٹ وی آئن، میرے کوں کالیں وی آئن کہ یعنی یک طرفہ، اکثر میں لاہور وی آندی ویندی ہاں، تو انہاں آکھیا تساں تخت لاہور مطلب اے ایشو اٹھائے، اچھی گالھ نہیں، ول تساں ایڈے کیا کرن آندے۔ کافی ایسیاں مشہور ہستیاں ہن، شاید سندیاں بیٹھیاں ہوون، میں ولا ای انہاں کنوں معذرت چاہندی ہاں۔ ساڈا کہیں تے تنقید کرن کوئی حق ہے نہیں۔ اصل وچ اساڈی وی ہک زبان ہے سرائیکی کہ اساں کوں پہچان ملے۔ ساڈی بولی کہیں کھاتے چ نہیں لکھی ویندی، کیونکہ ساکوں کیوں نہیں پہچان ڈیندے؟ اساں سمارٹ قوم ہیسے، اساں ہی دھرتی دی پیدائش ہیسے۔ ہر قوم کوں حق ملدے، ساکوں حق ملنا چاہیدا ہے۔ اور ہیندے واسطے میرے کوں کہیں کنوں ڈرن دی ضرورت نہیں، چاہے میری جان چلی ونجے۔ میں اپنی قوم کیتے جتنا تھیسی اتنا کریساں۔ کیا بات ہے، کیا بات ہے میڈم۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اور تہاڈے ایں جملے توں بعد ایویں لگا کہ تہاڈے اندر ہک مرد ہے اور او یعنی شیر جوان جیکوں آہدن، کیونکہ ساڈے سرائیکی، اساں جیہڑے دھرتی تے رہن والے لوگ ہیسے، ہک تاں تساں پہلے گالھ کیتی کہ اساں پاکستان دی سب توں وڈی قوم ہے سرائیکی۔ پاکستان دی سب توں وڈی، مطلب، ایں ٹائم قوم ہے سرائیکی۔ اگر ساڈا حق، مطلب، کیوں کائنی؟ وجہ سوال۔ اور دوجی گالھ تساں کریندے پئے وے کہ دھمکیاں یا ایہہ تمام چیزاں، جہاں تک میرا نظریہ ہے، میری سوچ ہے کہ پورے سرائیکستان دیاں دعاواں تہاڈے نال ہن، پورا سرائیکستان تہاڈے نال ہے۔ اور ایں ٹائم we جیہڑے ساڈے ناظرین ساڈا پروگرام ڈیہدے بیٹھے ہن، کیونکہ جھوک ٹی وی ڈیہدے ہی اوہے لوگ ہن جیہڑے خالصتاً سرائیکی اور غیرت مند سرائیکی ہن۔ بے شک، کوئی شک۔ اور ہن اگلا سوال میں ایہہ کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، ایں چینل دے بارے چ تہاڈی کیا رائے ہے کہ ایہہ جیہڑا ایں ٹائم کم کریندا پئے پورے پاکستان دے وچ، نیوز دے حوالے نال، انٹرٹین دے حوالے نال اور فنکاراں کوں پروموشن دے حوالے نال، تساں کیا سمجھدے وے کہ تساں ایندے تے کتنے پرسنٹ مطمئن وے؟ یقیناً جیویں تساں ڈسیے کہ بھئی اپنے ہی چینل کوں محبت کرن والے لوگ، سرائیکستان کوں پیار کرن والے لوگ، اپنی زبان کوں پیار کرن والے لوگ ڈیہدن اور تساں اپنی زبان کوں پروموٹ کریندو، میرے خیال اچ ہیں توں اچھی بئی کوئی چیز کائنی۔ چینل دنیا تے بہوں ہن، لیکن او اگر ساڈی آواز ساڈی عوام تک نہ پہنچاون، ساڈے کیتے او بیکار ہن۔ ہک ان پڑھ دے اگوں انگلش الاؤ تاں اوندے کیتے کجھ کائنی، جیویں بندہ ہک چیکدا کھڑا ہووے۔ ساڈے کیتے باقی چینل ایویں ہن، ٹھیک ہے، اساں انہاں دی عزت کریندوں، لیکن ساڈی جب تک آواز نہیں پہنچیندے، ساڈے کیتے او چینل معنی نہیں رکھیندے۔ ساڈے کیتے او چاہے چھوٹا چینل ہے یا وڈا ہے، جیہڑا ساڈی آواز عوام تک پہنچیسی، ساڈے کیتے او بہترین اور قابل انسان ہوسی او، اور اوندا چینل وی۔ ساڈیاں دعاواں ہن کہ اللہ تعالیٰ اونکوں پورے پاکستان اچ کیا، پوری دنیا اچ اوندا ناں روشن کرے۔ اور تہاڈی بڑی مہربانی ہے، میں دلی تہاڈا شکریہ ادا کریندی ہاں دل دی گہرائیں توں کہ تساں اتنا اپنی عوام نال محبت کریندو، پیار کریندو اور اتنے دور کنوں چل تے انٹرویو گھندے ودے وے، چھوٹی گالھ کائنی ہوندی۔ ہاں میڈم، میڈیا نے ہمیشہ سرائیکی وسیب دے لوگاں نال مترئی ماں والا سلوک کیتا ہے، ایندے وچ کوئی شک ہے نہیں۔ اگر ساڈا میڈیا ساڈی قوم نال مخلص ہووے ہا، ساڈی سرائیکی عوام دے نال مخلص ہووے ہا، تے شاید ساکوں اتنے ظلم نہ ڈیکھنے پون ہا۔ میں بلکہ پہلے پروگرام وچ ویسے وی آہدا رہنا میں، لیکن اج میرا دل آہدا پیا کہ جتنے وی ساڈے سرائیکی وسیب دے حوالے نال چینل آئے یا جتنے لوگاں نے وی کم کیتا ہے، انہاں نے صرف ساکوں یوز کیتا ہے، ساڈے سرائیکی ناواں کوں یوز کیتا ہے، ساڈی محبت کوں، کیونکہ اساں اولیاء کرام دی دھرتی تے رہن والے لوگ ہیسے، اوصیاء کرام دی دھرتی تے رہن والے لوگ ہیسے، اور اساں محبتاں ونڈن والے لوگ ہیں، کیونکہ خواجہ فرید سائیں نے ساکوں محبتاں دا پیغام دتا، شمس بادشاہ نے ساکوں محبتاں دا پیغام دتا، اور ساڈیاں انہاں محبتاں توں ہمیشہ لوگاں نے ساڈے کولوں فائدہ چاتا ہے اور اوویں ہی میڈیا نے فائدہ چاتا ہے۔ لیکن ہن سرائیکی وسیب دے پتر ساڈی شکل دے وچ، بیاں لوگاں دی شکل دے وچ جاگ گئے ہن کیونکہ جھوک ٹی وی وسیب دی آواز خالصتاً سرائیکی چینل ہے اور سرائیکی ہک وسیب زادے the channel ہے۔ میں اکثر آہدا ہوناں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ کیا بات۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ تے ہن تساں وی کجھ سارے ناظرین کوں سنوا دیو، کیونکہ دوست کافی سارے ایموشنل تھی ویندے نے جݙاں ایسیاں گالھیں تھیندیاں نے۔ میں صرف اپنی عوام کوں، اپنی جتنی وی میری ماں بولی والے لوک ہن، میں انہاں کوں ایہو پیغام ڈیون چاہندی ہاں، میریاں بھینڑیں ہن، بھرا ہن، دوست ہن، ساریاں کوں کہ ڈیکھو، ٹھیک ہے، میڈیا ساڈے نال زیادتی کیتی ہے، ایندے وچ کوئی شک ہے نہیں۔ تساں فرمائے کہ مترائی ماں آلا۔ جی۔ لیکن میں چاہندی ہاں، میری گل دا اگر برا لگے تاں میں ایڈوانس معافی منگدی ہاں تہاڈے کنوں، لیکن اساں آپت اچ سرائیکی جب تک ہک نہ تھیسوں نا، اوہے تک اساں کامیاب نہیں تھی سکدے۔ خدا دا واسطہ ہے وے، اپنے کیتے نہ، اپنی آون والی نسل کیتے سوچو کہ ہک طرفہ تھی ونجو، ہک مٹھ بن ونجو، مل تے ہک جذبہ رکھو، تاکہ تریجھا بندہ، تریجھی قوم ساڈے کنوں فائدہ نہ اٹھاوے۔ کل ساکوں کوئی ووٹنگ کیتے اپنے نال گھن گھندے، کل پرسوں کوئی گھن گھندے، لاریاں لپیاں چ ہر کوئی اپنا جیڑھا ساڈا سرائیکیاں چوں تھوڑا چوکھا تھیندے، انہاں نال رل کھڑدے۔ معذرت ایڈوانس ولا دوبارہ کہ تہاڈی منت کریندی آں کہ تساں اپنی قوم کیتے اپنی آواز اٹھاؤ، اپنے بالیں کیتے، آون والی نسل کیتے۔ باقی میں ہک جنی کیا کر سکدی ہاں، لیکن جتنا میرا ضمیر میکوں اجازت دیندے، میں آخری ساہ تک اپنی سرائیکی قوم کیتے، زبان کیتے ساتھ ڈیساں، جو میں کنوں تھیسی۔ میڈم، کراچی دے وچ تمام زباناں بولن والے لوگ رہندے پئے ہن۔ اتھاں سرائیکی وی ہن، سندھی وی ہن، پختون وی ہن۔ As a singer, as a artist, ہک وسیب دی نیانی، ہک وسیب دی خاتون، تو اگوں کراچی دے وچ جیڑھے فنکار ہن یا شوبز دے لوگ ہن، او کی نظریے نال ڈیہدن؟ کیونکہ اج سرائیکیاں دا دور ہے، ایں ٹائم پوری دنیا دے وچ سرائیکیاں دا دور ہے۔ مطلب جس ٹائم تساں باقی لوگاں دے وچ، تمام زباناں بولن والیاں دے وچ، پروگرام دے وچ یا کتھائیں تساں بیٹھے ہو تو تہاکوں کیسا فیل تھیندے؟ یقیناً میرے کوں بہوں اچھا فیل تھیندے، اور جب کوئی آہدے کہ سرائیکی سنگر ہے، میرے دل کوں بڑی خوشی تھیندی ہے کہ اکثر آہدن کہ پختون، سندھی، ساری، مطلب میں ہر زبان اچ گانا آکھ گھندی ہاں، لیکن میکوں زیادہ خوشی ملدی ہے اپنی زبان اچ آکھن نال۔ ہر زبان دا میں احترام کریندی ہاں، لیکن جیلے آہدن نا صفیہ ملک سرائیکی سنگر، ہوں ویلے ہک سمجھ گھنو کہ ہک خون اچ ایجھا جذبہ آ ویندے کہ الفاظ نہیں ہوندے کہ اگلے بندے دا شکریہ ادا کریجے۔ بہوں خوشی تھیندی اور ساڈی زبان کوں ہیں ٹائم پورے پاکستان اچ نہیں، پوری دنیا اچ زیادہ تر سنیا ویندے۔ اور اکثر ساڈے سرائیکیاں کوں پروموٹر ہن یا سنگر ہن، لوگ رکھیندے ہیں واسطے ہن کہ ساڈی سرائیکی پبلک زیادہ ہوندی ہے۔ جی۔ شاید او دل کنوں نہ وی رکھیندے ہوون، ہو سکدے انہاں دی محبت وی ہووے، لیکن زیادہ تر یوز کرن کیتے لوگ استعمال کریندے۔ بالکل۔ معذرت دے نال، لیکن حقیقت بیان کرنی چاہیدی ہے، جھوٹ بندہ نہ بولے۔ او کہیں نے بڑا خوبصورت آکھیا ہے کہ سچ آکھن توں راہندے نہیں ہیں، ہیں واسطے کہیں کوں بھاندے نہیں ہیں۔ بے شک۔ باقی ساڈی مجبوری ہے کیونکہ اساں سچ دے قائل سے۔ میڈم، سرائیکی وسیب دے وچ، کیونکہ ہن ایں ٹائم تساں سندھ دے وچ، کراچی چ راہندے پئے، وسیب دے پروگراماں تے جیں ٹائم تہاکوں سریندن، کیونکہ ایں ٹائم میرے خیال وچ تہاڈے توں اچھے ترانے کہیں دے کائنی۔ باقی تمام سنگر کوشش کریندے پئے ہن، ساڈے وسیب دے بڑے سارے سنگراں نے ترانے آکھن، اور تساں ہک، تہاڈے ہک ترانے دے نال انقلاب آیا ہے، جیندا کہ میں ذاتی طور تے، تساں یقین منیسو، میری بیٹی ہک چھوٹی جہی 3-4 سال دی بیٹی ہے، او اکثر میں گھر دے وچ، کیونکہ میرے پروگرام ڈیہدی ہے نا، تے او میرا پروگرام تہاڈے ترانے توں ہی سٹارٹ ہوندا ہے، آؤ وسیب دی گال کروں۔ ٹھیک ہے۔ او میں گھر جلے ویساں تو کجھ جیویں سدھا چبا آندا ہے، او ترانہ گنگناندی ودی ہوندی ہے۔ او میرے کوں اج میرے کوں فون کیتا، میرے کوں آہدی ہے، میں جھوک ٹی وی دے دفتر آندی پئی ہاں۔ میں کہا، بابا، میں اتھاں کائنی ہاں۔ تو میں یقین منو، میرے نالوں وی زیادہ او پیار کریندی ہے۔ اور ایویں ہی وسیب دا ہر شخص تہاڈے نال ڈھیر ساری پیار کریندا ہے، ڈھیر ساریاں محبتاں۔ اچھا، اے ڈسیسو، میں ترے سنگراں دا ناں گھنساں سرائیکی وسیب وچوں، ہک دا تساں ناں ڈسیسو کہ تہاڈے پسندیدہ کون ہے؟ دیکھو، میں ہیں چیز وچ جواب نہیں دے سکدی۔ میرے کیتے سرائیکی چاہے او وڈا آرٹسٹ ہے یا چھوٹا ہے، میرے کیتے سارے ہک برابر ہیں۔ لیکن پسند ہر کہیں دی اپنی ہوندی ہے۔ میں ترے سنگراں دا ناں گھنساں، تساں ہک کہیں دا ناں گھن ڈیو۔ او اللہ معافی کرے، انہاں ٹھیک ہے، او تہاڈی گال صحیح ہے، لیکن میرے کیتے سارے قابل احترام، میں ساریاں کوں پسند کریندی ہاں۔ تے کوئی گال کہہ نہیں۔ سرائیکی تہاڈی کوئی ذاتی چوائس ہے؟ میری گال سنے، سرائیکی زبان جتنا وی الیندن نا، او چاہے گانا میں آنگے صحیح آکھ سکدن یا نہیں آکھ سکدے، لیکن میرے کوں پسند ہن۔ تساں تاں ایں ٹائم، تساں اگر تہاڈے طرح صحیح نہیں آکھ سکدے، تاں ول تہاکوں میں اپنے پروگرام دے وچ نور جہان، میڈم نور جہان دا لقب دتا ہے۔ سیانے آہدن کہ اپنے منہ میاں مٹھو انسان نہ بنے، تعریف او جیہڑی بئے کرن خود۔ میں کریندا، تہاڈی تعریف میں بیٹھا کریندا، ایندا مطلب تہاکوں میرے تے اعتماد کائنی۔ میرے کو تہاڈے تے پورا بھروسہ اور میرے کو دلی خوشی تھئی ہے۔ تساں آکھے والا ہی وجہ توں میں نہیں چوڑی تھیون چاہندی نا۔ چلو، اے دسو چا کہ تساں سرائیکی وسیب دے کیہڑے گلوکار کوں پسند؟ اپنے سرائیکی بھراویں کوں، دوستیں کوں، بھینیں بھراویں کوں، ساریاں کوں ہک چیز آکھن چاہندی ہاں، خدا دا واسطہ وے، تھوڑا سوچو۔ اساں سندھ ہندوں تاں آہدن اے پنجابی ہن، پنجاب ویندوں تاں آہدن سندھی ہن۔ آخر کے تک ایویں کندھے تے لاشاں چا تے پھردے رہسوں، گھمدے رہسوں؟ رب دا واسطہ وے، اپنی آواز کوں اٹھاؤ، یک طرفہ تھی تے اپنی قوم کوں ہک مٹھی بناؤ، ٹھیک ہے؟ اٹھو، جاگو سرائیکی، وقت آ گئے، ہن سمن دا وقت کائنی، جاگن دا ہے، اپنی قوم دے کیتے کجھ کرن دا ہے۔ ہاں میڈم، تہاڈے انقلاب کوں دیکھ کے ہک سوال، حالانکہ سیاسی سوال ہے، لیکن میں تہاکوں ضرور کریساں۔ اچھا، ساڈے سرائیکی وسیب دیاں سیاسی جیہڑیاں ساڈیاں قومی پارٹیاں، جیکوں اساں سیاسی پارٹیاں وی آکھ سکدے ہاں، 19 جماعتاں ہن۔ اج تک اساں انہاں کوں کتھائیں کٹھیاں نہیں ڈٹھا۔ میرے خیال وچ او اگر کٹھے تھی ونجے تے صوبہ سرائیکستان کہیں دی دنیا دا کوئی بندہ نہیں روک سکدا۔ تہاکوں کیا لگدا ہے کہ لوگ کٹھے تھیسن؟ پی ڈی ایم والے تاں کٹھے تھی گئے۔ دیکھو، سیاسی سوال کیتے وے تاں معذرت نال میں کہیں دے خلاف نہیں، لیکن میں سیاست دے طریقے نال ہی جواب ڈیساں جتنا میری نالج ہے۔ جی۔ اگر اے ہک تھی ونجے نا تاں اج تک اساں صوبہ اپنا گھن تے بہہ ونجوں ہاں۔ ٹھیک ہے، کیونکہ پارٹی بازی بن تے ہی اساں جیہڑیاں پارٹیاں بازیاں بنا گھندوں، اپنے گروپ بنا گھندوں، ہی وجہ توں تریجھی قوم فائدہ اٹھیندی ہے اور باہر والا بندہ فائدہ اٹھیندے۔ ساکوں نہ او ساکوں ملی مٹھ بنن ڈیندے، نہ اساں کوئی کم تے کامیاب تھی سکدے سے۔ اگر اے گروپ بندیاں نہ ہوون، سارے سرائیکی ہک نہیں، منشور ہک ہے سارے دا صوبہ سرائیکستان، تے ول کیا ضرورت ہے اپنے اپنے فوٹو، اپنے اپنی سیاست؟ مطلب یا تاں دیکھو نا، تہاڈی ساڈی منزل ہی ہک ہے۔ صوبہ سرائیکستان سارے دے منشور دا حصہ ہے، اور مزدور دی آواز، کسان دی آواز۔ ول اے چار بندے دی پارٹی ہے، 20 بندے دی پارٹی ہے، 100 بندے دی پارٹی ہے، اوندی ریزن کیا ہے؟ جتنا تک میں سنی ہے اپنے سرائیکیاں کنوں کہ کوئی آہدن ملتان ہووے وچ، کوئی آہدن بہاولپور ہووے۔ ٹھیک ہے۔ ہی وجہ توں انہاں دے آپت وچ مسئلے مسائل تھیندے ہن، لیکن میں چاہندی ہاں جب ایجنڈا ہک ہے تاں ہوں ہک ایجنڈے تے چلن، ہکو پیغام ہووے۔ ہک گھر دے وچ پنج پتر رہندے نا، انہاں دے گھر تے انج ہوندے نے، لیکن انہاں دے گھر وچ بارڈر کائنی ہوندا، دیوار کائنی ہوندی۔ میں من گھدا ہے، بہاولپور والے ساڈے بھرا ہن، ملتان اور بہاولپور، اے ڈو بھراواں دا مسئلہ ہے، اے کہیں غیر نے نہیں آ کے مکاونا، اے ساڈے گھر دا مسئلہ ہے۔ جہاں تک میرے کو پتہ ہے کہ جیہڑے سچے غیرت مند سرائیکی ہن، بہاولپور چ ہن تے بھاویں ملتان چ، او ایسی شرارت، ایسی گال نہیں کر سکدے۔ اے جیہڑی شرارت ہے، اے کوئی بئے لوگ ہن جیہڑے ساکوں آپس وچ لڑاون دی سازش کریندے پئے۔ بے شک، ایندے وچ کوئی شک نہیں، کیونکہ اپنے سرائیکی لوگ جتنے وی ہن نا، میرے خیال وچ ساریاں دی ہک دلی خواہش ہے کہ ساڈا صوبہ اپنا ہووے، ساڈی عوام کوں حق ملن، جیہڑے ساڈے حق بالاں دے مارے ویندن۔ پڑھے لکھے ایم اے پاس ہن، ڈبل ایم اے پاس ہن، کہیں کوں چپراسی دی نوکری تک نہیں ملدی۔ اگر بیا بندہ پنج پڑھیا ہوئے بی قوم دا، میں کہیں ہک دا ناں نہیں گھندی، تو انہاں کوں پتہ نہیں ڈگریاں اصلی نقلی کر تے کیہڑے مقام تے پہنچا ڈیندن۔ جی۔ ساڈے نال ایہہ نا انصافیاں ہن، کیونکہ اساں آپت اچ گروپ بندیاں کریندوں، ہک ایجنڈے تلے کائنی سے۔ صحیح۔ شاید اساں سارے ہک تھی ونجوں تاں جتنا 100 وچوں میرے خیال 99% سرائیکی ہن، اگر سوچو تاں۔ ہاں میڈم، آخر اچ ڈو سوال، کیونکہ بڑا سارا قیمتی وقت تہاڈا میں گھن گھدا ہے، تہاڈی طبیعت وی ناساز ہے۔ میں ول ہک دفعہ دعا گو ہاں کہ اللہ رب العزت تہاکوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے اور ہمیشہ سلامت رہو۔ تہاڈے جیہے لوگاں کوں اللہ کرے تتی وا وی نہ لگے، کیونکہ تساں ساڈے سرائیکی دے سفیر ہو، تساں ساڈی آواز ہو، ساڈا فخر ہو، ساڈا مان ہو۔ تہاڈے جیہے لوگاں دی ضرورت ہے ایں خطے کوں۔ ہن کوئی نواں لیٹسٹ آون والا کوئی تہاڈا کلام، کوئی مطلب ترانہ یا کوئی ایسا کوئی گاونا ہے جیہڑا ساڈے ناظرین کوں ایڈوانس، مطلب کوئی ہے اج کل وچ؟ جی، میرے سانگ آون والے ہن، تقریباً اوندا میں ویڈیو شوٹ کریندی پئی ہاں، کل یا پرسوں تک اوندا شوٹ ہے اور او بہت جلد روہی گولڈ توں ریلیز تھیسی۔ جیہڑے ساڈے پیار توں سڑدن، ڈھیر سڑیساں ہاں۔ واہ واہ۔ اے اگر تساں محسوس نہ کرو تے ہک استائی، جسٹ ہک استائی۔ اے روہی گولڈ والیاں دی میں منت کر گھنساں، ہک استائی سناؤ چا۔ جیہڑے ساڈے پیار توں سڑدن، جیہڑے ساڈے پیار توں سڑدن، ڈھیر سڑیساں ہاں۔ ڈینہاں راتیں نال ڈھولے دے مار کے ٹرساں بانہہ، جڈاں ڈھولا ساڈا اے۔ وت رولا کاہدا ہے؟ جڈاں ڈھولا ساڈا ہے تے ول رولا کیہڑی گال دا ہے؟ جیویں سرائیکستان ساڈا۔ سرائیکستان ساڈا ہے، ول رولا، میں ایہا گل کردا۔ بندو، نقشے دے وچ کجھ ترس کرو ڈیو۔ جیہڑے وی حکومت دے وچ ہیں ٹائم اعلیٰ عہدیداران ہن، انہاں ساریاں کوں ریکویسٹ ہے، اگر سرائیکی سمجھ آندی پئی ہے تاں اللہ دا واسطہ ہے، سرائیکیاں کوں سرائیکیاں دا حق ڈیو، کہیں دی بد دعا نہ چاؤ۔ تہاکوں اگر سرائیکستان the prime minister بنایا ونجے، تساں سب توں پہلاں کیہڑا کم کریسو؟ پہلی گال ہے کہ میں اتنا اچا خواب نہیں دیکھ سکدی۔ اساں ڈیہدے پئے، مطلب اگر ہک لمحے واسطے سوچو، اگر تہاکوں سرائیکستان دا، صرف سرائیکستان دی گل تھیندی پئی، پاکستان دی گل نہیں، سرائیکستان the prime minister بنایا ونجے، پہلا کم کیہڑا کریسو؟ دیکھ، ایہہ میرے کیتے بہوں مشکل لفظ ہے۔ ہوندی وجہ ہے کہ میں او خواب ڈیہدی ہاں جیہڑا میں ایویں سمجھ کے نو خواب ڈیہدے پئے وے۔ ہر خواب دی تعبیر تھوڑی ہوندی ہے۔ نہیں، ایہہ تاں تساں دا مطلب ہے کہ ساڈے سوال دا جواب نہیں دیونا چاہندے۔ کیونکہ میں بن نہیں سکدی تے میں او سوچ کیویں رکھ تے گل نہیں، ایہہ نہیں تھی سکدا۔ ایہہ کداہیں وی نہیں تھی سکدا کہ تساں پتہ نہیں، دیکھو جیہڑا ایہہ سفیر اگر میں ہوواں ہا نا، جی۔ صحیح ہے، پہلے تاں ہیں قابل میں کائے نہیں، معذرت، لیکن ہک سوچ دی گل ہے۔ میں ہوواں ہا تاں میرے پاکستان دے وچ کہیں دا جو وی مذہب ہے، انہاں کوں ادب ملے ہا، انہاں دا ہر بندہ اپنی عبادت کر سکے ہا، اللہ کوں ہر بندے خود حساب ڈیونے، او چاہے جیہڑی زبان دا ہے، جیہڑے مذہب دا ہے۔ ہن جتھاں جتھاں انہاں دا محلہ وے، انہاں دی عبادت گاہ بنا ڈیواں، ٹھیک ہے، اور اپنے سرائیکیاں کوں وی حق ڈیواں۔ ایہہ نہیں جو صرف سرائیکیاں دی خاطر بناں ہا، جو وی جنہاں دا حق ہے، میں انہاں کوں انہاں دا حق لازمی ڈیواں ہا، اور میں کہیں دے نال ناانصافی نہ کراں، کیونکہ میں خدا کوں جان ڈیونی ہے، کل قبر وچ میں ونجنا ہے۔ یعنی تساں اگر پرائم منسٹر ہویا تاں تساں روہی چولستان دا ایہہ حال نہ تھیون ڈیوا۔ تساں سرائیکی انہاں لوگاں دے، جنہاں کوں کڈاہن بلوچستان چوں لاشاں چاونیاں پوندیاں نے، کہیں لے کراچی چوں لاشاں چاونیاں پوندیاں نے، کہیں لے انہاں کوں نالیاں چوں لاشاں چاونیاں پوندیاں نے، کہیں لے انہاں کوں کمانداں دے وچوں اپنیاں لٹیاں ہوئیاں لاشاں چاونیاں پوندیاں نے۔ یقیناً ایویں لگدا ہے کہ سرائیکستان آزاد ہون دے نال نال اج میرے کوں بڑی تکلیف تھیندی پئی ہے کہ کشمیر ورگا ہک حالات ہے۔ کشمیر دے اتے او لوگ ظلم کریندے پئے ہن جیہڑے یہودی ہن، اتھاں او لوگ ظلم کریندے پئے ہن کہ جیہڑے ساڈے اپنے ہن۔ افسوس تاں ہیں گل دا ہے کہ ساڈے اپنے لوگ ہی ساڈے نال زیادتی کریندے پن، لیکن اساں ولا وی انہاں کیتے دعا گو ہیسے کہ اللہ پاک انہاں کوں ہدایت ڈیوے۔ تھوڑا جیہاں ساڈے سرائیکیاں دے بارے سوچن کہ او وی انہاں دے ملک دا حصہ ہن، انہاں دی اپنی عوام ہن، انہاں دے بارے سوچیسن۔ ظاہر ہے اگر انہاں دے بارے چ نہ سوچیسن، یک طرفہ اگر اپنے دے بارے سوچیسن تاں اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے کہ جتھوں انسان نہیں بچ سکدا۔ اساں تاں انہاں کوں ولا وی اتنا آہدوں، ریکویسٹ کریندوں، منت کریندوں کہ سرائیکستان دے بارے چ سوچو۔ انہاں دے چھوٹے چھوٹے بچے ہن، ساڈے چھوٹے چھوٹے بال کہیں ویلے در بدر ہوندن روزی دی خاطر، کہیں ویلے کتھاں آئے ودن، کراچی تک ساڈے بال روزی دی خاطر رلدن۔ جے اگر ساڈا اپنا صوبہ ہووے تاں ساڈے اپنے بالیں کوں نوکریاں چاکریاں ملن۔ ہر کوئی، ساڈیاں عورتاں، زیادہ تر سرائیکی عوام دیاں عورتاں جتنا ہن، ماسی دا لقب انہاں کوں ملیے کہ او گھریں چ کم کریندین۔ اگر ہر بندہ ایہہ سوچے کہ بھئی پنجابی ہن، سندھی ہن، بلوچ ہن، پختون ہن، چاہے جتنے وی ہن، انہاں دیاں عورتاں اپنے گھر چ بہہ تے انہاں دے مرد کم کریندن، نوکریاں کریندن، کیونکہ انہاں کوں او ملدے حق انہاں دا۔ ساڈے سرائیکیاں کوں ایہہ حق نہیں ملدا۔ ظاہر ہے، اب بالیں دی خاطر اپنے بالیں کوں تاں ہوندی والدہ، جب مرد بے روزگار ہے تو اب کوئی وی ماں اپنے بال کوں بھکھا ڈیکھ تے نہیں سم سکدی۔ او کجھ وی کر تے، چاہے برتن دھووے یا جھاڑو لاوے، او کر تے اپنے بالیں دا پیٹ پلیندی ہے۔ شاید اگر تہاکوں اپنے بال نظردے ہوون تاں سرائیکستان دے بارے چ ضرور سوچائے۔ ایہہ منت کریندے بیٹھے سے اساں تہاڈی۔ نہ میں آرٹسٹ ہیں ٹائم گال کریندی پئی ہاں تہاڈے سامنے، نہ کوئی سیاست دی گال ہے۔ ہک سرائیکی لیڈیز دی آواز ہے، ماں دی آواز ہے، بھین دی آواز ہے، ریکویسٹ ہے تہاڈے اتے۔ ہائے ہائے، ہائے۔ ہاں میڈم، بہت شکریہ، بہت مہربانی۔ اللہ رب العزت تہاکوں سلامت رکھے۔ میں ول تہاڈا تھورائت ہاں، ہمیشہ سلامت رہو۔ آخری پیغام، کیونکہ ایں ٹائم سرائیکی میڈیا انتہائی کمزور ہے، اور کیونکہ میڈیا ایک ایسا ہتھیار ہے، ایک ایسا اوزار ہے کہ جیہڑا حکومت بالا تک، ایواناں تک اور انہاں ظالم لوگاں تک جیہڑے ظلم کریندے پئین، بیرون ملکاں تک آواز بندا ہے۔ سرائیکی میڈیا دے بارے چ تساں کیا آکھسو؟ میں سرائیکی میڈیا دے بارے چ ایہو کجھ آکھساں کہ میرے جتنے وی وسیب دے سرائیکی میڈیا والے لوگ ہن، عوام ہے، ساڈے بھائی ہن، انہاں تے ایہو ریکویسٹ کریندی آں، میں منت کریندی آں کہ تساں اپنے ہی میڈیا کوں اتنا مضبوط کرو، اتنا مضبوط کرو کہ ایہہ صرف پاکستان وچ نہیں، پوری دنیا دے وچ سرائیکستان دی آواز ونجے۔ شاید کیا پتہ کوئی اللہ دا بندہ، اللہ دا پیارا بندہ کوئی ہیں چیز وچ حق وچ گال کر ڈیوے۔ اپنا میڈیا جب تک مضبوط سرائیکستان نہ کریسی، اوہے تک میرے خیال وچ کجھ نہیں تھی سکدا، کیونکہ ایہہ میڈیا ہی ہوندے جیہڑا عوام کوں اٹھیندے اور بلیندے۔ ٹھیک ہے، ہک عام انسان توں اوکوں خاص بنا ڈیندے، چاہے اوہ کجھ نہیں ہوندا۔ جی۔ تے میڈیا جتنا وی ساڈے پاکستان وچ، سرائیکستان وچ بنیا ونجے سرائیکیاں دے حوالے نال، اتنا کم ہے۔ کوشش ہے سارے نوجوان بھائیاں کوں، بیٹیاں کوں، بچیاں کوں کہ اپنے میڈیا کوں مضبوط کرو اور اپنی آواز، اگر خود تساں ایہہ کم نہیں کر سکدے، اخبار نہیں، مطلب خود یعنی سپورٹ کرو، اپنے میڈیا کوں سپورٹ کرو، پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا کوں جتنا زیادہ پروموٹ مطلب کرو۔ اوہ خود دفتر نہیں بنا سکدے، نہیں کڈھ سکدے، تے جو اگر جیویں ہن تساں میڈیا مطلب گھن تے چلدے پئے وے، اخبار ہے، چینل ہے تہاڈا، جتنے وی سرائیکی لوگ ہن، میں انہاں کوں آہدی آں، ظاہر ہے سارے ماشاءاللہ اچھے ہستیاں ہن، جیہڑے ہیں چیز کوں ڈیکھو میڈم، ایندے چ کوئی ہستی دی گال کائنی، اساں ہزاراں ویڈیو ڈیلی ڈیہدے ہیں۔ کم سے کم اساں اگر کہیں دے چینل کوں سبسکرائب کرینے ہیں، لائک شاید سمجھی نہیں۔ جی۔ ڈیکھو، ہک مزدور ہے بیچارہ، اگر اوہ شام کوں 500 کماندے، کرایہ بھرے یا بالیں کوں روٹی کھواوے۔ جی۔ لیکن جیہڑے صاحب حیثیت ہن، انہاں نال ریکویسٹ کریندوں کہ اوہ کم سے کم اپنے سرائیکی میڈیا نال تعاون کرن۔ میڈیا نال جتنا تعاون کریسن، اتنا میڈیا اگی تے تہاڈی آواز پہنچا سکسی۔ اور باقی انشاءاللہ میرے کنوں وی جتنا تھیسی، میں اپنی سرائیکی قوم دے نال ہاں۔ میری کوئی ایجھی حیثیت نہیں، لیکن جتنا تھی سکیا میں اپنی قوم نال تعاون کریساں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخری تہاڈے کول ترانہ سننا ہے حالی ذرا، کیونکہ ترانے توں بعد اساں پروگرام دا اینڈ کریسوں۔ ناظرین، بڑا خوبصورت پروگرام تساں سندے پئے وے۔ میرے کول کیونکہ سوال تاں ڈھیر سارے ہن، لیکن میں خاموش، کیونکہ سوال میرے سارے ختم تھی گئے۔ ایسی ہستی دے نال بہہ کے گفتگو کرنی اور سوال و جواب دا سلسلہ، میرے خیال دے مطابق، کیونکہ میں تے اک سٹوڈنٹ جیہا شخص ہاں۔ اور باقی ناظرین، میں اپنے ہر پروگرام دے چ گال کرینا نا کہ میں اپنے ہر پروگرام کوں اپنی زندگی دا آخری پروگرام سمجھ کے کرینا۔ اور ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے پاکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ پروگرام جھوک دے رنگ اور میڈم نال بڑی خوبصورت گفتگو تھیندی پئی ہے۔ انہاں کولوں اساں ترانہ وی سننا ہے۔ اوں توں پہلے کہ گال ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں۔ گال ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں، اے نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لگسن۔ کیا بات ہے۔ تے میڈم، آخر چ ترانہ تے ول تہاڈے کول وی اجازت چاہسوں اور اپنے ناظرین کول۔ جی۔ میں تہاکوں ترانہ سنیندی آں اپنے شہر ملتان دا، اپنی سرائیکستان دا۔ جی۔ عشق سرائیکستان ہے نا، جی۔ جیہڑا ساڈا ترانہ اکثر غفور ملک ہوراں دے چینل تے، روہی چینل تے، او میں تہاکوں سنویندی آں۔ ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان۔ میں نیلی اجرک پاواں، ملتانوں آپ منگاواں۔ میں نیلی اجرک پاواں، ملتانوں آپ منگاواں، ملتانوں آپ منگاواں۔ میں ایہہ ترانہ تہاکوں سنیندی پئی آں، اپنے سرائیکی وسیب اور جھوک ٹی وی دی نذر کریندی پئی آں ایہہ، اور جتنے ساڈے سرائیکی سنن والے ہن، ضرور سنائے، الفاظ تہاکوں لازمی سمجھ آسن۔ میڈا دل بہاول پوری اے، میڈا دل بہاول پوری اے تے اکھیاں ڈی جی خان وو۔ ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان۔ میں نیلی اجرک پاواں، ملتانوں آپ منگاواں۔ میں نیلی اجرک پاواں، ملتانوں آپ منگاواں، ملتانوں آپ منگاواں۔ ساڈی صدیاں دی پہچان، ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان۔ میڈا دل بہاول پوری اے تے اکھیاں اکھیاں ڈی جی خان وو، ساڈا عشق سرائیکستان، ساڈا عشق سرائیکستان۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ساڈا عشق سرائیکستان۔ ناظرین، اپنے کمنٹس چ ضرور لکھسو اج دے پروگرام دے بارے چ، اج دے مہمان دے بارے چ۔ ول ملسوں اک نویں پروگرام دے نال۔ اپنے میزبان، اپنے نوکر، اپنے خادم رضوان حسین کوں دیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔